سلام دك عبيت واي سلام خاتكم بزح ترفي ولا لي همية خاتكم همية خاتكم لا بنا لما أنت لكتش بناكم من هنا لايك شير سبسكرايب لا جوركم مجمراتي وذا بدو برقد طفقنا من هنا كابرد طفقنا بزح ما عرفتنا قبرنا من هنا أي سرح لنا خافتنا يدا مزيتو باي سرح لنا ينا سبسكرايب ولا لا قد نسيو برقد عند حري صراحة ما نمسكر اللي خانا ككاتاتلك يخلي صراحة تحس خاتمت اللي خايم سب لا يزخلا ولا لا دق فدا براتات عكانا طفقنا اننا يقرتا ولا حس خام مسرح متشي بقول على لدا اب اجازه خوين خلاله خاب بدو فرق تهرس فرق لعلو اول على لا قول عرب شلو هم بخايت خواني قاريو بدد مسرح يخونيوا دخال كعنس بتعمي دبار اجازه برقت ما نم لا يحميد ما نم لا يبلي بحس عاد قاري أنا إنه قلع يخونيوا كان يقول أحس خاي هوني قول عادي بالله نفعني إجازة بزحاتي عندنا إيه حزامنا عنا إجازة أنا دنا خوي إجازة كعنس درجة حمشت شدشت إنها قول عادي بالله مالتيو صرحت فتحة درجة سلستور حنا 4 تور حند جوران هي بحرق استري له ولا ساتن داغني هذا أنا قلع كاغني ولا تصفى قرط له بس لا تصفى قرط ولا خلاله حد إن خنا حواتي يدول خنا إذا خسرحنا اللي شيء اللي خيانا منامت ولا خنا لا تصفى قبر له خنا زراعة عم تتر إلا خنا نبي تصفى في شغلة أخلى مع أنت لا أخذت المزن خو حاجة خن دقاف خنا يفليني أبي لا أبغى أسأل بروح زيك مزيح أذكر عن نهار سلينا نشتي يستي دزم بتسوي فاميلي بوخ كلو ما مع الخاتم كلهم بلاي أمزنا قط قرر العتيو جاكتنا دروا بنا إننا نارياد قرت فولت أيخن أورياد دنها خن مالتيو نارياد قرر فولتيو مقتلم أي كالي وقرر لا كالي خبريو ببدن هو ساعتنا زراي زخن أيزون تنكر بنا برقت صولة حاو سوى إنها بحس ساعات دصور حالة طفوان هسا مالتي حقي والماني يوم سب لخونا نجار شر بلديته هلو شر ولت حجزه دمنت حجز خلاله دتسا قرقر رأس مدفع دتسا متطال دتسا مصراف تمزقزق استيامصه اتمصراف استيامصه اسكا ولرت خامس صراف زر منزر خامس صراف ولرت تايغورم عدي منيكم مانن يوم سوكو ولادكن كيلا ايفوتين دتروع الميدا وصنا ددلفلف لنا ميدا وصد دتقوم لسوكو دروهم حدا تارسم ميدا دوصسب ግማሽው አድናቅ خامس ጋን ኻታ ኾነ ግማሽ صراፍ ኻይ ግማሽ ሓጋዝ ኻደጋፍ ኻታ ኾነ ግማሽ አውዳቅ ኻይ ኩሉ ሰብ ሓገዝ ድጋፍ ታግኒ አይትጽበይ በተለይ አነ ማርያምን እና ማንኛውም ወላዲ ሽኮናይና ዓለይ አይኾነይ ማንኛውም ወላድ ክንከይ አይፎቲ በተለይ ወለድትና ማለት እዩ ብሕቀን ፀውረን بقدمن حاقفن بزبانن حانجرن يانا بزاب صحنا نعبينانا مانياوم ولارت تنكاي تخلي حزنا يا خلاله بيميدا اور قرقاري لسب بعدو بطورنت الفوس لسب اوفر دي اتي سب يدن هنا يبحث ساعات ولادي حزنك خلا موي تقوار دي ولا حمو حكم دي ولو عدي بحط عد عاصيو بدحازنو لساعات يدنه حذي عد عاصيو بزح ነገር ድኾነ ለሰዓት ይድንና ይሐዝ ማንኛውም ወላዲ ስሕቅ ድሓድር ወላዲ የለ ለማዓንተ ማለት እዩ ግን ነኸና ኣብ ሶሻል ሚዲያ ሓንቲ ወጠጥ የንኸን ለለ ወፃኽ ትብላ ሰብስክራይብ መልቀሚ ፈረወል መዕረሚ ወፃኽ ድትብላ ነኸን ለለ በቃ ወላዲ ደይነኻ خنፈለ ወላይ ትዕርማ ይደትብልኸን ወላዲ ደይነኻ خن ሰብስክራይብ ማይትለቅ ማይደትብልኸን አነ ምንም አይርዳኝ ማንኛውም ሰብ ደይ ዘቅዘቅኸን ማንም ነገር አይትጥቀማይ ወይም ሶሻል ሚዲያ خن አይዓቢ ትብልኸን ደይ خن ትመጽለኸን ብናውዕልኸን አጀንዳ ብናውዕልኸን ሓሳብ ብናውዕልኸን ማንነት ትሰርሕ ዲት መጽ
اتسابكو الصحاتكن زقزقخنا دقودل ነገር يولي الصحاتكن አቅናዕ ክንደግፍخنا ምንም ድጭመሮ ነገር يولي ሓደ ፈጣር እንህዎ ማንኛውም ሰር ማለት እዩ ፈጣር እንደ ያዳሊ ሁሉ ሓደ ዓይነት ማዓረገ ወርድር እዩ እና ልብ ተገበርና ድበለጸ እዩ በተለይ ኣብለም ቅነድና ሃለውለው ብጣዕሚ ኣጽሉ ሶሻል ሚዲያ ቦኸው ኸቃሪ ተሰርሐ ይኾነ ቦኸው ኸትርኢ እኮ ዓንሲ ኣብዚ ማሕበራዊ መይዳድና በአጠቃላይስ ብጣዕሚ ያጽሉ ብጣዕሚ ማለት እዩ ሹ በርደይ ሁሉ ነገራት ሕዝ ኻላ መጻኻ ሰብ ሓቂ ዋሕሸቲ ምፍላይ ኣውይውና ብጣዕሚ ከብድ እዩ ልብ ተገበርና ድበለጸ እዩ ታቅ ብቀልዲ ይኹን خالنا يبدي خالنا يبنا علنا نجرات حصر دبلت نجر ولا خلت ثلاثة دقيقة تكون بنا علنا نجرات تمسأنا بنا علنا حسابات تمسأنا بحالتي أنا يعني حزي بزح دفولت نجر يولي جانا حدثي محورة ما يدعو بزح أفل طيب الليل بعد جانا جمارتي جن هم جمارت متن بطعمي داس الليل ምክንያቱ ሶሻል ሚዲያ ዝጥቀም ሰብ ብዙሕ ነገር እዩ ድርኢ ብዙሕ ነገር እዩ ድመጽእ ብዙሕ ነገር እዩ ድሰምዕ ኩሉ ነገር ተጻውርካ ድሓሰብካዮ ትበጽሕ እዩ ብዙሓት ኣሕዋተይና ክንለ ድምንታ ተዘቕዘቕኹ ድምንታ ተጸረፍኹ ድምንታ ሃምዝወኹ ብኻትክን ብዙሕ ነገር ድትብላናኸን ዓቕሊ ገበርክን ኣብ ድሓሰብክን እትበጽሓ ይኽን ተዓወትቲ ይኽን ናጋንጎ ሓቂ ሕዝካ ተሰርሕካ ሓቂ ሕዝካ ድኾነ ነገር داو قدمت اندحربخا دي حل في اللي عشان نافيخا تعواتيخا اي زخن نسل نسنا لا تحقاقزنا نسل نسنا لا تداقاقفنا حساب لبنا فطار يامال علنا كل نجر قارو بعد ما تخا ايخوني بعد خال خابريو هو تفتنايا هو تخباديا بتلي بسدت مالتي بسدت له بطعم خابر يو دعي أنا بتلي ناس عدو قال بلا ناس عدو قال تقولوا تصرفوا لسي كافتين تصرف حانتا أنا سلدقونكم هم بعلي متن بزح نجاري تسمعني ناتمال تعيد ترس أنا حنا ناتمال تعيد أنا حسب خونت جودلن دحرت جنياتا تمالي هندي لحجز خيو هندي لا تراجع قفقة هندي ነገር ላትኳየን ካርጽ ኣናኻ ድኾነት ጎደሎ እንድሕር ትገንያት ትሰብ በቃ ናትማሊ ኣይስታወሲ ጭራሽ ኩሉ ሕልፊ ኩሉ ርሳዓይ ተማልኩ ሃምዚ ርጻን ሕዝ ሰብ ዝብኻስ ምስተዋስ የለይ በቃ እሽኻ እቲ ናዕሎት ዕሎት የና ሕዝና ድጎይለናና ከሓድስ ሓድስ ነገር ይምሓረና ብቻ ኻብድ እዩ ምክንያቱ ኣና ኣፍተንት ፈተንት ማእኸልቲ ማእኸሊ ዋፍተንት ጸረፍቲ ማእኸሊ ስለድንሆ ግዲእ መሰለኒ ብጣዕሚ ይደሕመኒ ሃምታ ኣነ ድባዕለይ ድኾነ ነገር ትበሃለኹ ደሕመኒ ሎ ድናደድለኹስ ማንኛውም ጓል ሰበይቲ ልትጸረፍላይዋ ናስዕዱ ጓል ትፍላ ትጸረፍላይ ብጣዕሚ ይደሕመኒ ማርያምን ሃም ብልሃም ድጸውየክን ሃም ብልሃም ዳረዳእክን እንዳዒና ብቻ ኩልለ تصارفنه دخونا نجر خوينا نخو فوتي زقزقم شرولو من هيو باي زوي طعي سباي تصرفك كاب أخاد تحت دن هيو تصرف كاب أخاد تحت دن هيو بزح نجر دبل السخالة صرفني همز جبرنا بخات الشماء قطي خني كاو دلع لتأنكر خبر تعخا كاو دلع في الشخ تخطار ويا يدقب أكاد تسب نأتي مخري إذا تمثل عند حرفات خنا بقص على فيديو حزل خند مز نجارات أو كومنت لا تحفقن مسودك مزأكني لايك شير سبسكرايب لا جورخنا براتات عني دقافن حاجز خنا يفلين زيت وي مونتايز دمخان نشتي قريتني السالي لا وزسمون مشتي أملأني براتات عني عايز خبلاني بأخاتكم دقف بأخاتكم دقف في عاوز بصحة مريم نحلف له خوي وخوي حزله تمنى ندل على ማንኛውም ሰብ አይዘኺ በርትዒ ጠንክሪ ድብለካ ሰብ አይግነይ بحس ساعات ገንዘብ ተይኮነ ዋና ሓገዙ አይዘኺ ድበለካ ኳዕንስ
ሓገዝ እዩ ብጣዕሚ ሞራን እንህቦ ምክንያቱ ድባዕለይ ዳግነኽዎ ስለ ዝኾነ ማለት እዩ ኣነ ሕዚ ብዙሕ ነገር እየ ትብህለ ብዙሕ ነገር ይመፅኒ ግን ሽግር የብሉይ ሓደ ሰብ ሶሻል ሚድያ ትወፅእ ኣሎ ብዙሕ ነገር ክሰምዕ ብዙሕ ነገር ክመፆ ሓታ ምፍርራሕ መፅኒ ማለት እዩ ኣነ ምንም እንዳሕጥፋእኹ ወይ ሕማቕ ድገበርካ ይመስለኒ ምክንያቱ እንድትናገርክዎ ነገራት ድሕማቕ ይብላ ይኮነ ይትናገሮ እዮ ወይ ድሰብ ድነኪ ነገራት ኣይኮነ ይትናገሮ እዮ ንማንኛውም ሰብ ወቃስት ወይ ንማንኛውም ሰብ አንቋሻሽታ ኣይኮንኩይ ግን ብዙሕ ሰብ ኣተሓሳስባና በየውሕት ዳ ኾነይ ኣራዳድኣና ለም በየውሕት እዩ ዳእኽዎ ነገራት እቲ ማንኛውም ሰብ ለለ ደይርድኦ ክኽእል እዩ ብናይ ባዕሉ ኣራዳድኣ ለለ ክርድኦ ክኽእል እዩ ሃምኡ ስለ ድኾነ ልክዕ ሃም ኣተሓሳስባና ስለ ድኾነ ብዙሕ ነገራት መፅኒ እዩ ግን ሽግር የብሉይ እቲ ኩላይ ሓለፈ ኣብዚ ደረጃ ዝበፅሐነኹ ተመስገን ብማንኛውም በደት ተደሰትኩ ብማንኛውም በደት ተሓጎስኩ ይኳዕኒ ብውላደይ ሕጉስቲ እየ ማርያምን ሃም ኣና ኣሕዋተይ ድትበደላ ሃም ኣና ኣሕዋተይ ድትገፍዓ ሃም ኣና ኣሕዋተይ ድትደብረያ ትርእዩ ኣለኹ ለለ ብሓደ ገፂ ድፈጣሪ ኣማርይ ብጣዕሚ ዕድልቲ እየ ጥዑይ ቆልዓ የሂብኒ ፈጣሪ ምንም ፈጣሪ ስጦታ እዩ ናብ ስደት ተርፈዩ ዋላ ሰብ ፀልአኒ ዋላ ሓው ፀልአኒ ዋላ መሓዛ ፀልአኒ ዋላ ድፀልአ ይፅልአኒ ኣነ ግን ብሕዚ ሰዓት ናጋን ዳልዕለኒ ድድግፈኒ ወደይ ስለ ድኾነ ብጣዕሚ ሕጉስቲ እየ ብዙሕ ሰብ ድምንታ ወለደት ደቃ ደይተባፅሕ ድምንታ ሃም ዝገበረት ኣነ ሃም ማንኛውም ሰብ ኣብና ሰብ ሰብኣይ ትደርበ ኣብና ሓዳር ሰብኣይ ትደርባ ይኮነ ቆልዓ ምፀ እየ በርግጥ ሰብኣይ ፈትሕኻ ሰብኣይ ምእታይ ቆልዓ ወልድኻ ቆልዓ ምውላድ ብኣና ይትጀመረይ ካነታትና ካብ ወለድትና ድፀንሐ ማንኛውም ሰብኣይ ማንኛውም ሰበይቲ ሰብኣይ መንጥላ ይኮነይ እንደዚ ኩላይ ምፍርራሕ እንደዚ ኩላይ ፋኸራ እንደዚ ኩላይ ፀርፊ እንደዚ ኩላይ ነገራት ዝመፀኒ ሽግር የብሉይ ኩሉ ሓልፈ ኩሉ ፀመን ብለየ ግን ናብዚ ርኣያተይ በፅሐኒኹ ኣብዚ ሰዓት ዝንሆኹ ተመስገን ኣብዛ ሰዓት እዛ ብዝዓለት እዛ ዳብፅሐኒ ፈጣሪ ቅዱስ ጀወርግስ መድሃኒዓለም ክብሩ ይውሰድ ብሓደ ገፅ ለለ ምሳኣነ ድወለዳ እንሄ ኣብዚ ኣብ ባዕለይ ኣብ ዓይነይ ይድርኢ ኣለኹ እንሄ ውላዳተን ድሰኣና እንሄያ ውላዳተን ጥዕና ደይብሉ ኣካለ ጎደሎ ድሓዛ እንሄያ ብዙሕ ነገር ኣርእየካ ኣሎ ፈጣሪ ሰኣነ ድወለዳ ሓታሲ ኣካለ ጎደሎ ቆልዓ ድሓዛ እንሄያ ቆልዐአን ወልደን ድሰኣና እንሄያ ድሞተን ብዙሕ ነገር ኢኻ ትርአይ ግን ካብ ጎረባይኻ ካብ መሓዛ ካላ ተምሃርካ ለለ ተመስገን ትብል ኢኻ ናቱ ጥዑይ ቆልዓ ይህብኒ ሙሉእ ኣካል ሙሉእ ጥዕኛ ሙሉእ ኩሉ ነገሩ ሙሉእ ድሃቦ ቆልዓ ይሓቑፍኒ ፈጣሪ እግዚአብሔር ይመስገን ክብሩ ድመድሃኒዓለም ግን ብሓደ ሓደ ገፅ ለለ ሕማቕ ፅዋሕ ሕማቕ ነገር ትሰምዕ ኣለካ ለለ ኣሕርቐካ ኣሎ ግን ደይ ምሕራቕ ደይ ምንዳድ ደይ ድምብስጫል ላሞከርኹ እየ ድንሆ ነገራት ኩላይ ሃምዚ ብርትመቸአኒ ምስ ወደይ ለ ይኹን ወደይ ሃርሰለ ይኹን ሃምዚ ብርትመቸአኒ ብትመቸአኒ ልሓዝኩ ክቃረብ እየ ሓገዝኩም ድጋፍኩም ኣይፈለየኒ ሰላም ያጋንየና ደቂ ዓንቤት ዋይ